دل تما سے دعا بسم اللہ الرحمن الرحیم بحقی بسم اللہ الرحمن الرحیم بے حرمتی بسم اللہ الرحمن الرحیم بے عظمتی بسم اللہ الرحمن الرحیم بے فضلی بسم اللہ الرحمن الرحیم خدایا جو حضر بیٹھن گناہ معاف فرما مانیان دا فرشی ادا وشایا اپنی بارگاہ کریم مالک قبول فرما ہر چکر جات لنگر نیاز اپنی بارگاہ مالک قبول فرما وطن والوں میں دعا تارے واسطے بھی امنگ وینا آمین صرف وہ بندہ آخے جڑا اللہ دا اور چوڑاں دا محتاج جڑا بندہ جس جگہ تو جتنے بھی قدم ذکر پاک چل کے آئے مالک انہاں دے ٹرایا اپنی بارگاہ قبول فرما بیماراں صحت کاملہ عاجلہ عطا فرما بالخصوص میرے بابا حاجی ناصر عباس نو تک کو مالک صحت کاملہ عاجلہ عطا فرما سارا مومن دی پہلی اور آخری دعا حجت خدا امام زمان دا جلد ظہور فرما دعا دی قبولیت واسطے سارے رل کے باواز بلند صلوات تلاوت اچھ ٹھیک ہے نعرہ تکبیر جی میں خالق دا نام بلند ہے نعرہ تکبیر نعرہ رسالت ذرا کوشش کرے سارے عبادت کی شامل ہوئے نعرہ رسالت نعرہ حیدری آخری بندے تک نیت بلند کر کے نعرہ حیدری اتنا زیادہ دلی چ امامی حسین علیہ السلام دا مقام بلند ہے اتنی بلند صلوات تلاوت ذرا ساتھ دی رہے جائے نا مدو مدو نا جب
جے تک وطن آلے نہ بولے سنی بڑھدا راساں جباد جے تک پچھلے نہ بولے سنی بڑھدا راساں جباد ملم والیا فل بریا ہے ذرا اللہ وزد رکھے اللہ سلامت اللہ وزد جی میرے مہربان اگر اجازت دیو اے ترجمہ میں بسم اللہ اے ترجمہ کر چھوڑا سائیں الحمدللہ مجلس دی زینت لوگ میرے سامنے اور داد اے واوا اے مجلس دا مقصد نہیں ہوندا لیکن اتنی گل تو نوکر ضرور کرے سی سر اوندا ہلے جندی زبان نہ ہو قسمن بے وقدا ذرا تسا میرے پاس دکھے میں کو مکہ دی عزت دی قسم اے میں نہیں پیادا اہل سنت دی امام شافی پیا دن قسمن بے وقدا میں کو مکہ دی عزت دی قسم والا حدیم جڑی کعبہ دے نال بری ہوئی دیوار ہے میں اس دی قسم ذرا جگہ وقسم بے خاندن میں قسم آب زمزم دی عزت و احترام دی پہلے ازادار تو چاہ کے آخری بندے تک میری نگاہ اور وعدے نال بھی آتا بندے نہ بولے سے نہ بیجے بولے سے اتنی قسم کھا کے اہل سنت دے امام شافعی پیا دے جڑا نیزے برابر سورج ہو سی میں لکھے اللہ دی پوری کائنات میدان اس کٹھی ہو سی حرامی دے متھے ہو تے لکھایا ہو سی یہ دشمن علی بیان ہے اللہ وزدا رکھے اللہ سلامت رکھے اے علی یا علی یا علی کوئی لمبی چوڑی مجلس نہیں پڑھنی بڑے بھائی دا انتظار ہے وہ انتظار بھی کرنے تے ایک تبرکن جملہ فضیلت دا ہی جملہ وقت مصائب ساڈے تواڈے دین وچ دو اہم چیزیں ایک شریعت دوسری عشق مودت ایک ہوندا ہے محبت ایک ہوندا ہے کوشش کرو مت لفظ مودت آ گندے ہو ایک ہوندا ہے مودت چلو میرا دلی میں تو فرق دسنا چاہ محبت تے مودت وچ فرق کتنے مودت سے او کو آکھا ویندے جن دی تے محبت قربان کیتی علی علیہ سارے بیٹھے ہوئے خدا گواہ ہوں میں اسے جملے دیکھ سا کہڑی زبان ہے جہاں علی ولی اللہ دی مہر لگی ہوئی پوری شیعہ قوم کو تھوڑا جہا مائک کھلے علی نال محبت نہیں علی نال مودت ذرا اتنا ہی غور کرے مدینے دا شہر ضعیفہ عورت ذرا بولیں دے وے کوشش کرے دعا کر چھوڑے ضعیفہ عورت اکھاں تو نابینے اندھیے اکھاں تو اندھی ہے نہیں دیکھ سکتی بالکل تھوڑا جہا مزید کو مدد کرے میری نہیں دیکھ سکتی بالکل چوک دے سینٹر درمیان چھڑ دی عقیدے والا میری گل ہے ہر بندے واسطے میں نہیں پیا بڑھتا مشک پانی دی چاہ کھڑ دی دیکھ تو سکتی نہیں جڑے ویلے کوئی بندہ نالوں گزرتے نا قدم دی آٹ محسوس کر کے آتی آج کو پانی پلاوا میرے لکھے بھاویں پانچ گلاس پی بھاویں بارہ پی بھاویں چودہ پی ہی بھی صدقہ علی دا کیا کیا ہی بھی صدقہ علی دا پتہ نہ لے ہو اتنا سونا تھوڑے منہ چو نام علی نکل دے ایک دا پھر آکھو ہی بھی صدقہ پھر آکھو ہی بھی صدقہ علی دا عبداللہ نامی شخص ہے الحمدللہ میں مجلس دی زینت لوگ دے درمیان پڑھتا پیا
آتے راون آلا میں مکے دا کتھو دا سی مکے دا لیکن رشتے داراں دے گھر مدینی آئے ہوئے روز اس ضعیف عورت کو دیکھا تے کوئی اتنا سونا ہوں دے منہ چوں نامے علی نکلدا میں آندے ویندے پنج پنج گلاس پی ویندا ذرا پچھلے جگہ سے دعا کر چھوڑے تواڈے نال آندے ویندے پنج پنج گلاس پی ویندا حج دے موقع تے احرام دی حالت وچ میرا پنجواں چکر اچانک میری نگاہ پئی وہ ضعیف عورت جیڑی اندھی آئی اس طریقے نال متھے تے ہاتھ رکھ کے تے اے بیبی کھڑی میرے پیروں تو زمین نکل گئی ہے میں حقل ماری میں کہ اماں ذرا کھڑو جی تہاڈا کتنا چکر ہے پنجواں میرا ہی پنجواں ذرا سات پورے کر کے میری گل سنے توجہ نہیں فرمائی سات چکر اس دے بھی پورے تھے میرے بھی پورے تھے تارو تا آئی کون اسے میرے دکھائی بیندی پئی میں بات اکل ماری میں کہ اما ذرا کھڑو میری گل تو سن ہن جگہ خدا گواہ میں کو ارمان نقشی وطن علی ہو جائے ہن ہی کیتا اما آخر انسان آ میرے دکھائی اے بھول چک ہو سکتی ہے میں مدینے گیا بالکل تاری شکل دی ضعیفہ اکھاں تو نابینا آئی مشک چا کھڑ دیا دی آ دیکھو پانی پلاواں پاویں پانچ گلاس پی پاویں بارہ پی پاویں چودہ پی ہی وی صدقہ علی دا عبداللہ تے میں بھلدا ضعیفہ مسکرا کے آ دی تو میں بھلدا ہو تا میں آ مہربان شاہ تو نہیں بھلدا ہو تا میں عبداللہ آدھے نہیں ہیں ماں دی اکھا کون ہیں ضعیف آدھی تو نراز ہی جو اللہ میں کو اکھی کیوں رہتی ہیں نا ماں بات ملی ہے نہیں تا دسا آخر جملہ ختم میرا بیان کیویں ملی ہے نہیں ضعیف آدھے کیا دی بیٹا بات گل بڑے غور نہ سن دن ہا جمعہ دا اوے مشک چائی کھڑی ہمیں ایک بندہ قریب آ کے آدھے اما علی نال محبت ہی نہیں میں کہ نہیں علی نال محبت نہیں علی نال مبدت ہی آتے اگر علی نالی بھی مبدد ہونے اللہ کو علی دا صدقہ کے اکھی منگ مشک ڈھے پئیے میرے لکھے میں اتھائی دعا دے ہاتھ چاہے ہر بندہ سہ گندا ہوئے تے روح کی نظملا بچاوے میں اتھائی آ کے اللہ اگر اکھا عطا کر رہے علی دا ہونے علی دا صدقہ عطا کر اکھی مل گئی ہے میں لٹھے وہ بندہ بہتا پیا آئے میں پچھو بھج پیا میں آ کے رک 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 تعارف تا کرا ہے کون پچھا مو کر کے آتے خضر نبیا میں علی دا شیا اللہ سلام مہربان مہربان خضر نبیاں میں بھی علی دا شیعہ بس اتنا ہی میں پڑھنا آئی کیونکہ صحیح بانی دی حیثیت بھی ہے لمبا پڑھنا کوئی ارادہ بھی نہیں جی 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 دلت ہے وہ تک اٹھا نہیں بڑے پرانے عزادار ماتمی تشریف فرماؤ متھے بولو نا حق بڑھدا میرے نال بولو جتا لتھے او تا کوٹھا نہیں وطن والے او جتا کوٹھے او تا دفن نہیں جتا کوٹھے اوتھا میں لکھ لکھ دفعہ دوں جتا لتھے او تا کوٹھا نہیں یہ تا گٹھے وطن والے ہو اتھاں دفن نہیں کدا سوچیا وے علی مولا دا بھی قاتل ہک ذرا بھی بولو نا میرے نال ہک حسین دا قاتل ہک تے ضربا تیرا کیوں تسا آئے نہیں کیتی میں پھر آکھ دیواں علی دا قاتل بھی ہک ذرا بھی ہک حسین دا قاتل ہک ضربا دیرا کیوں علی دے قاتل کو ڈر رہی اندی قطار پتراں دی کھڑی وطن والے لے آ قرآن رکھ میرے سر تے میں آکھن واسطے تیار ہاں حسین دے قاتل کو تسلی آئی جے چھڑاون والا بھی کوئی مر بابا حسین دے قاتل کو صحیح تسلی آئی اندے چھڑاون والا بھی کوئی نہیں میرے لکھے اتھے ہی میں کمنٹ کرنے اکبر لتھے تا نہیں لڑا نہیں تو ظاہر نہیں کی تھی نا بات
میں پہلے آکھے کوئی جبر سختی مجلس دا نام نہیں جڑا بندہ نہیں رو سکدا ہائے ضرور کر چھوڑے اکبر رتھے نہیں لڑا تھوڑا مدد کرے سو قاسم کو باویں جس انداز چائس لڑا وت وی نہیں غازی لتھے نہیں لڑا کوئی تا صاحب اولاد بیٹھے ہو سو اصغر دا تیر ڈٹھس لڑا وت وی نہیں بات لڑا کیوں میں حسین سیدا دا واسطہ میں تو کو دتے اگر شیعہ ہی وے تے میں کو ذرا سارے بول کے جواب دیوے بات لڑا کیوں میں جڑے ویلے آخری سلام کرنا ہے نا بہن عالیہ دا میں دکھے تے بی بی دی آواز بھیا دی حسین تسا لازے بعد مری وجنا ہے تے میں پرسوں لگا وجنا ہے یار شام نہیں آکھ سکدا میں پرسوں لگا وجنا ہے شام اتھو دیاں عورتاں میرے کول پوچھن تا صحیح تیرا پھرا سونا کتنا ہا ہائے کر چھڑے میں نے سے شام میرے کول پوچھن تیرا پھرا عبادت گزار کتنا ہا مر ونجا جبلا میں نہ بنا میں نے سے شام حسین بھیڑ مر ونی میرے کول پوچھن تا صحیح تیرا پھرا لڑتا کیویں ہا حسین میں کوئی توری جنگ رٹھی ہے جے ہائے نہ کیتی میں ہاں دوسی ایک منت احسان بھیڑ دلا ایک حملہ کر کے دیتا ماتمیوں ملے ہنجواں نال داڑی شبیر دے پس گئیے اولے اولے آواز بیان دی یار یا ہوں ولے لڑاندا کہ جڑا جگ دے کھڑا لئی کوئی ذرا پہلے آ کے آ میں دا اکبر ہا میں دا قاسم ہا میں دا غازی ہا مرحبا ਤੁਹਾਡੇ ਤੇ ਅਤਾਏ ਜਿਵੇਂ ਤੁਹਾਡੇ ਤੇ ਅਤਾਏ ਉਹ ਮੇਲੇ ਲੜਨ ਦਾ ਆਖਈ ਜਿਹੜਾ ਮੈਂ ਹੁਸੈਨ ਦੀ ਜਾਨ ਦੇਖਣ ਵਾਲਾ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਰਹਿ ਗਿਆ ਜਿਹੜੇ ਕਰਬਲਾ ਦੇ ਜ਼ਵਾਰ ਬੈਠੇ ਇੱਕ ਦਵਾਤ ਖੜਕ ਗਏ ਗਵਾਈ ਦੇ ਛੁੜ ਢੇਰ ਸਾਰੇ ਮੌਲਾ ਦੇ ਜ਼ਵਾਰ ਬੈਠੇ ਨੇ ਜਿਹੜੇ ਨਹੀਂ ਗਏ ਇਹ ਦਿਓ ਆਪ ਜਾਂ ਮੰਗਣਾ ਮੌਲਾ ਇਸੇ ਸਾਲ ਲੈ ਕੇ ਵੰਜਣ ਜਿਹੜੇ ਤੁਸਾਂ ਜ਼ਵਾਰ ਬੈਠੇ ਨਸੇ ਗਵਾਈ ਦੇਵੇ ਕਰਬਲਾ ਤੋਂ 12 ਮੀਲ ਨੂੰ ਖੈਲਾ نہیں تو سائے نہیں کیتی نوخیلا تک اکبر دے بابے جنگ کیتی ہے چار حملے کیتے نے کتنے سہی چار تریجا حملہ سارا تو بڑا حملہ کیتے تے فوجا بھجین حسین دی آواز پئی آندی کھڑو کے لڑو میرے اکبر کمار آوے کھڑو کے لڑو میرے غازی کمار آوے میں نے کوئی گھٹ نقصان کیتا ہی نہیں وطن والے میرے لکھے حملے بدلے آئے نہیں میں آخری حملہ کیتے تو کم تے یاد کرن تے آئے ہولے ہولے آواز پئی آندی بس کر نماز نویل مرحبا مرحبا بس کر نماز دا ویلے 17ویں قدم تے ایتھے ایک وین سنو جڑا توجہ ہی بیٹھے وعدے نال بھی آدا اس اشارے تے بے واسطہ ہی نکل ویسی 17ویں قدم تے گھوڑے کو پتہ لگے جو میری زین تو لے گئے پیچھا منہ جو کیتا سن ہائے کر چھڑے وطن والے ہو اے منہ دے بھار منہ دے تھوڑا مدد کرے انہاں قدم تے واپس آئے قریب آگے آدھے آخر حیوان جی میری غلطی نہ لتھے نا تمہیں میں معافی مانگنا حسین دی آواز بیان دی تیری غلطی نال نہ لتھا جا کے گرائی آئی میں کو جا کما کے آ گئے
چار دفعہ فرمایا نے یہ ہائی لگی تھی ارمان لکسی چار دفعہ فرمایا نے میں غریبا میں غریبا میرے وطن دے شریف عزاداروں اس طریقے نال فضا چایا دی جو ہائی فوجاں کو ہٹین دی ہوئی امام مظلوم علیہ السلام دی کنڈ دے پاسو آ کھڑی ارادہ کیتا ہے میں زخم لیو نوحان اللہ وائی تلیاں گلیاں دو رہ گئی ہیں جو پی حسین دی نگاہ حسین دی آواز بیان دی کون ہے بابا میں پاسو آ حسین دی آواز بیان دی کون پاسو آ جتنا جلدی ہو سکتی تھی نو واپس بلا حسین دی آواز آدھی ہے والا بیٹھی میرے لباس دکھائے اے سجے دانو دے دیا بیٹھی کھبے باسو حرام جائے میں سخت پڑھن دادی کوئی نہ اشارہ کرے سا اس کمی نے اپنے آمن دی دلائے سردار دل دیئے اللہ دار شر گئے حسین دی آواز بیان دی بار والے بڑا ظالمے سد قدم ہی جائے نہ حسین سی نہیں سا رکھے پہلی طرف چلیے ماسو ماؤ تیا چڑیے حرام ہٹائے دوسری طرف چلیے ماسو ماؤ I
کمینہ